عزو السلام تنبتعكم زخوركم تعزبتي كما يتوعلوه نلومي 3 حدار قطر استدلو زينو مسنادو حدنا لكم قريبنا لنا نمكتلكم بخبر زقدم إرمياس قبرلو عليه بقدامنت أرئيساتو فيستيفال إرتران محبركم إرتران نبرت رياض كابيان بوعو منفس تغفيتو أب زوا مأكل أب دحنا ترافيك زتا كوراس تمرت وايبو أب نوزوا الشعب تستطفنا تمهارون مبرخ زعل مزة تقايدو بريزيدنت ترامب مس بريزيدنت بوتين كايدو واتينوز نبرك أتاور كبسر ريزو من محضر واشنطن عنا وأطوار إيران نمري تغريبو من قصر رواندا زيقاتات كونتات نفسهم كفلتو زخئت ممرمر HIV عديلو عمتها فيستيفال إرتران نبرت رياض كبابيان سعود عرب زي فتحوا إجدا بمختن صناعة تسعير بزبل تيما تمالي إسرائيل شمونتن حدار بمينستر قدات وصايا أتو عثمان صالح تخفيتو لوخ مينستر زينا شهاب رايا نزد دالو تحستو سامسوم هلا كأوربايو على أصاب حيل بحري إرترا كولونيل ملأكة تخل مريم كالوت تسنيو بتمهارو أهجراب يتمرتي إرترا أبريادن من إسيات هجرفن كمون أبلات هماد استدالوي سئلاو مريت مهزن صنعان بهلاوي إيد سرحات تعذبهم فتسامت قديات إمباسي إرترا أبرياد ويزروي نجرز جهر رابز سمعتك قال حزبي إرترا ناس أمنتو دحر مبون تصافو لولاونتو نمعك أبون كبير كارس خمس كايدن رزين واقع خمس خبلن تعيسا نزبة نزب عاوز سجر حزبي كنت أباو بالتسجنان من رجعات زوجما كم زي اللي جلسام ويزرو نسعيبا فستيفال هاجراو من النت عم خصقاسن حبرة السباو كبرتات عم معك قبل مسجارن أقداسات صنبل مخانو بمبرح أبز مدايزي أبركتون زجبر وجناتا مسكينا حلف محبركم أتو عبد الرحمن إمام بوغنو نايلو معامة فستيفال أب أفرت موائل سلامن ملعال زي فتحو الجداني كايد بمهلاو فلي ترجمن مقارة كم زلوا جليتهم تساتفت بجدهم حدنتهم بمترار مختل معات المعوات عطفا 5 صرحوا على رجاليتهم أبتا أقاطامي سنة رباوي مسنا دعوتاتن الزناقعتو ودراتن كأربن كلو نبلصات تمهارو أهجراب يتمرت إرترا أبرياد كم أون أبستفلالي ودرات نستعوتو شل ما تعدلهم نايلو معامة فستيفال كسب عربي 3 حدار كأتصل اليوم فستيفال محبركم إرتراويان نبرت جدان كبابيان سعود عرب راي بعيو بزبل تيما كم 20 حدن كسب 23 حدار كم التخيدي أيرسعن أب زوام أكل أب دحنا ترافي زتا كورا أستمرت واهبو وكلتي إرنا دانيال والدون بينيان فسحاتين زدلوه زيناو تبطب دانايت قبريهوت كتقربايا ترافيك زوا مأكل مس همامات انج انفر بعد مزي موقعزا مدري زوا مأكلن بمتحببار من بحي فقد كلاي درجة نزمهارو زلو أستات 400 من إسيات أبدحنا ترافيك زتا كورا أستمرو وديبو بعيسان شمونتن حدار أبستخايدة أستمرو أزازي بوليس ترافيك زوا مأكل ليتنال كولونيل تادس برهانة أبهاجرنا بحفشة أبزوانه أبفلاي زقات أمزلو حدقات التشكركرتي ممكل خالي نمكتان ترى من إسيات بحفشة ما راح تمكين دما بفلاي كبكبل أقداس مخانو قليزو ليتنال كولونيل تادس أمجلزيو قدام النزي مهاب أركولاوي مستساتيخا مكينة مزوار ممرح فقد زي بالكا تشكركاريت ممرح مكينة أن مرحكا موبايل متقامكم أون كابزي تفقد فتنة نلعلي منهار كابتوم أبهاجرنا بقدام النزي تقصوت أنكي حدقاتات مخانو محبيرو عمود أتا دما مقوطة حدقة ترافيك نبوليس ترايز قدف سلازي كونه ملع حبرة تسبح فشا مرحت مكاين كعب في اللاي حلاف النت وسيدون كنتفلو بمزخخار أبيات تمرتي ممرح مكينة عم خسكواس نقحاتن سنة مقبارن سلت أنت أتو كيران كسارحة تلابيوم حلافيج انفر بعد مزي موقع عزا مدري زوا مأكل أتو بيينة تسفى ماريان بوغنو اتسمينار عم مبرخ أفلوت أنايتم تمهارو عبا أقداس النت كمزلو بمقلاص أكلو درجاتات نزركبو مرحت تشكركرتك وهاب مدب كمزلو أبريهوم كاب كلتشان شوعتن كساب كلتشان 10 شوعتن أو وشتي 10 عمتات أبزوا مأكل أستا 3 شحدقاتات تشكركرتي كقات من كلا لعلي 500 هوات كمزت أفأن لعلي 300 مليون نافع أبز قمت عنوات أم نبرت كمز وردن تبصاب بوليس ترافيك زوا مأكل يحبر أب نوزو الشعب تساتفنا تمهارو بحفشان يدك انستيو دما بفلاين مبرح زعلمه ولدي ممهران تمهرون كالوت زملكتهم أكلاتن زتساتف وزتتخيدو حلافي بيت صحفة تمرتي أبتي
نوزوا ممر موسى آدم أبزهبو مبري ببوانو زكايد غوسغوسات أتابع وصيت يركبوا كونترلو تمزجيبو زلو وصيت زانس لزيجبا بزحية لك دفع له كم زجبا قاليتو رئيس ممر بيت تمرتي وقريتت ممر محمود حامد بقديو أب عمت تمرتي كلتشن 14 بوحدة تمهارو أقلو زجمرت بيت تمرتم أبز عمت زي كوتر تمهارو أستا 400 كم دبصح تساتفنا دك نستيو دما بفلاي بلعلي 30 حدا 200 عبيت كم زمزجبا أبريهو مدب تمرتين عبيتون أتابعه وصيت يركبوا كم زلو زغس ممر محمود لعل 95 ميتاوت كاب تساتف تدق أنسيوس لزخونة تساتفنت دك تبعتيو نمتبع حيال عتوب نسرح كم زدل أجنزيبو تساتفت بقديوم تساتفنت تراي زيكونه بقعت دقوم أب تمرتين مبرهون كاباتهم زحتت كمالو مخانم الرقاقيتهم أما حدارينو زبا شعب أتو أبو بكر إبراهيم دما تساتفنت دك نستيو زيادة كعبي ترى من لحبر السبك عزيز بمزخر أب معوات نايت مدب مدقاف من محدارنو زبا كم زي في اليوم الرقاقيتو مبعتا بيت تمرتي وقريتت حانتي كابتن أب زبا سمينا وكيح بحر زركابا مسمن مبرون كليمان تكاب بزسانا أقباب كاب جنبوت كساب تحساس أقل قلوت زهبيا أبيت تمرتيا أب نوزوا الشعب كاب مواله أنت كساب كالاي درجة زت زرقها 13 أبيات تمرتي الله أب 10 حدا من محضرات كابينو زوا قلعلو ناي سراح جزيوم زاكلو أم محضرتي أكايت سراحن أنا برتعدن نمكاد كاب شدوشته كساب إسران كلتن حدار مرجعات تخيدو أم محضر نايتنو زوا أتو محمود إبراهيم أب زسمعو قال استخايده مرجعات صفوفن سلوطن منبارو طايسو تمرصوم زلو أم محضرتي أكايت سراحن أنا برتعدن آمينو نزمرصوم حزبي بتجهتن توفاينتن كغلغلو حلافنه تسكيمون كم زلو أجنزيبو نو زوا قلعلو لعليه شمون تشح نبرتي الله ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ አንሰባ ማሕበራዊ ጸገማት ዘለዎም መንእስያት ሞያ ቃሲሞም ሽግራቶም ክፈትሑ ስልጠናታት ክህብ ጸኒሕሎ ከም መቐጸልቱ ኣብ ከተማ ከረም ብዝተፈላለየ ሞያታት ዘሰልጠኖም ልዕሊ 200 መንእስያት ተመሪቑ ንጸብጻብ ወኪል ኤረና ተኸአ ገብረ ቅዱስ ኣዘይ ብርሃን ተቕርቦያ ኣብ ከተማ ኸረም ብምውሓድ ሚኒስትሪ ትምህርትን ናይ ስራሕ መሻርክቱን ብዝተፈላለየ ሞያ ንሽዱሽተ ኣዋርሕ ዝሰልጠኑ 216 መንእስያት ብ24 ሕዳር ተመሪቖም ኣብቲ ናይ ምረቓ ስነ ስርዓት ሓላፊ ምምሕዳርን ፋይናንስን ሞያዊ መሰልጠኒ ማእከል ከረን ኣቶ ተስፋ ብርሃን መሃንሾ እቶም መንእስያት ብኤሌክትሪክ ሲቲ ማዕለማ ስራሓት ካይላ ጽባቐ ጸጉሪ ርእስን ካልእን ከም ዝሰልጠኑ ጠቒሱ ቀንዲ ዕላማት ስልጠና ብማሕበራዊ ጸገማት ትምህርቶም ዘቋረፁ መንእስያት ብቑዕ ሞያ ቀሲሞም መነባብሮም ክመርሑ ንምሕጋዝ ምዃኑ ሓቢሩ ሰልጠንቲ ወርሓዊ 600 ናቕፋ እናተኸፍሎም ትምህርቶም ከም እተኸታተሉ ብምሕባር ድማ ድሮ ብዝቐሰሞ ሞያ ምንጭ ቁጠባዊ እቶቶም ከረጋግጹ በቂዖም ከም ዘለዉ ኣብሪሁም ወኪል ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ አንሰባ አቶ መሐመድ ዑመር አብደላ ብግድኡ ሰልጠንቲ ዕለታዊ ብድሆታቶም ሰጊሮም ንዝተመደበሎም ሞያዊ ትምህርቲ ምዝሳሞም ድርብ ሓላፍነት ከም ዘሰክሞም ብምዝኽኻር መነባብሮም ከመሓሹ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጹ ሚኒስትሪ ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍሊ ትምህርትን ዓበይትን ሜድያን አቶ ገብረዝ ግድማም ድማ ሰልጠንቲ ዝቐሰሞ ፍልጠት ከም ነጥበብ መቐይሩ ኣብ ሂወቶም ንኽኸውን ብዝለዓለ ክጽዕሩ መኺሩ ሰልጠንቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ ዝተራሕወሎም ዕድል ኣብ ሂወቶም ዓብ ለውጢ ዘምጽእ ብምዃኑ ብስራሕ ከመዓብልዎም ምዃኖም ኣረጋጊጾም ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ አንሰባ ምስ መሻርክቱ ብምትሕብባር ዛጊት ኣብ 4 ዙርያታት ልዕሊ 400 መንእስያት ብሞያ ኣሰልጢኑ ከም ዘመረቐ ኣብ ቀረባ መጻእ ድማ ተመሳሳሊ መደብ ከተግብር ምድላዋቱ የጻፍፍ ምህላው ክፍልጥ ተኻይሉሎ ዝኸበርኩም ተዓዘብቲ ዘስዕብ ዜና ውፅእ ሃገራት እዩ وعلى مرحتها أبال هاجرات جوجل إسرة لو مثلا سحدر أب كتما بونس آيرس أرجنتينا كم تخفته أب زك على حلو زلو بريزيدنت أمريكا دونالد ترامب جون توعلا مس بريزيدنت روسيا فلاديمير بوتين كايرو وتيونز نبرك تاوي ركب كم سرزو بإسران شعات حدار بمن قدي محبراوي مرة خبيتات تويتر أب زرقوا مجلس أفليتو بريزيدنت ترامب أب مجلسيو روسيا بإسران حموشن حدار زحزتن مراخب كيناتن بحرينياتن يوكرين كتلك نزغرب الله تعويت بقوتها بزي مقبلة نتسقمتي كم زو سديو حبيرو أفنيا منجست روسيا بوغانو
ክካየድ ተወጢኑ ዝነበረ ርክብ ክልቲኦም መራሕቲ ከም ተቋረፀ ካብ ምርጋጽ ሓሊፉ ዝሃቦ ተወሳኺ ሓበሬታ የለን ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ ከተማ ሄልሲንኪ ፊንላንድ ዝተረኸቡ ክልቲኦም መራሕቲ እዚ ጎኒ ጎኒ ዋዕላ መራሕቲ ኣባላት ሃገራት ጉጅለ 20 ክካየድዎ ተወጢኑ ዝነበረ ርክብ ኣብ ምምሕያሽ ዝምድና ሃገራቶም ልዑል ኣገዳስነት ከም ዝህልዎ እዩ ክሕበር ጸኒሑ ነቲ ርክብ ከም ዝሰረዞ ብዋቂ ዘፍለጠ ፕሬዚደንት ትራምፕ ግን ምስ ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ብምርኻብ ብቐንዱ ኣብ ምፍታሕቲ ንኽልቲአን ሃገራት ኣተፋኒኑ ዝርከብ ንግዳዊ ዘይምዕሩይነት ክዘራረብ መደብ ከም ዘሎ ይቃልሓሎ ብዘይካዚ ፕሬዚደንት ትራምፕ ምስ መራሕቲ ሜክሲኮን ካናዳን ኣብ ዘካየዶ ርክብ ኣብ መንጎ ሰለስቲአን ሃገራት ኣብ ዝተበጽሐ ዝተመሓየሸ ንግዳዊ ስምምዕ ክኽተም ትጽቢት ይግበር ዋዕላ መራሕቲ ናይተን ብቁጠባል ዝበልጸጋ 20 ሃገራት ዓለምና ብቐንዱ ብዙሓዊ ኣጣምታ ዘሎ ንግዳዊ ዝምድናታት ክዕቀብ ኣብ ዝብል ዛዕባ ዘተኮረ ከም ዝኾን ጸብጻባት ይጠቕሱ ኣብ ጉዳይ ክሊማዊ ለውጥን ዘውርዶ ዘሎ ሃስያኑን ዘተ ክካየድ ምዃኑ ተፈሊጡ ኣሎ ምምሕዳር ዋሽንግተን ዕጡቃት ተቃወምቲ የመንን ኣፍጋኒስታንን ዝተጠቕሙሉ ምዃኑ ዝገለጾ ኣዕናዊ ኣጽዋር ኢራን ብ29 ሕዳር ንምርኢት ኣቕሪቡ እዚ ንኻልኣይ ግዜኡ ዝካየድ ዘሎ ምርኢት ኢራን ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ትኽተሎ ዘላ ኣዕናዊ ኣካይዳ ከተቋርጾ ኣህጉራዊ ማሕበረሰብ ብሓፈሻ ሃገራት ኤውሮጳ ድማ ብፍላይ ጸቕጢ ገብራ ድፍኢት ንምፍጣር ዝዓለመ ምዃኑ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይእምቱ ሚኒስትሪ ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን እቲ ዕጡቃት ሓይልታት የመንን ኣፍጋኒስታንን ዝተጠቕሙሉ ዝሓበረ ኣጽዋር ካብ ኢራን ከም ዝመጸ ዘረጋግጽ ምዃኑ ዝገለጾ ጭብጡን ኣቕሪቡሎ ፔንታጎን ኣብ ዝሓለፈ እዋኑን ዕጡቃት ሓይልታት ሕትዩን ናይ የመን ኣብ ልዕሊ ከተማታት ሱዑድያ ዘካይዶ ናይ ሚሳኤልን ሮኬታትን መጥቃዕቲ ካብ ኢራን ዝመጸ ኣጽዋር ምዃኑ ዘነጽር ተመሳሳሊ ምርኢት ኣቕሪቡ ምንባሩ ይዝከር እንተኾነ ግን ኢራን ንዕጡቃት ሕትዩን ዝኾነ ኣጽዋር ከም ዘቀረበት ምግላጽ ነቲ ፔንታጎን ዘቕርቦ ምርኢትን ጭብታትን ዝተፈብረኸ ክትብል ከም ዝነጸገቶ ኣይርስዓን ምምሕዳር ዋሽንግተን ኢራን ቀንዲ መዋሊት ሽበራ ምዃና ብተደጋሚ ብምኽሳስ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ትኽተሎ ዘላ ኣዕናዊ ኣካይዳ ከተቋርጾ ዝጽውዕ ዘሎ ኢራን ብኣንጻሩ ነቲ ክሲ ብምንጻግ ወተሃደራዊ ዓቕማ ንምዕባይ እተካይዶ ጻዕሪ ከም እትቕጽሉ እያ ትገልጽ ኣሃዱታት ምክልኻል መጥቃዕቲ ኣየር ሶርያ ዋነት እስራኤል ምዃና ዝገለጽዋ ነፋሪት ኩናት ከም ዝዋቆን 4 መጥቃዕቲ ሚሳኤል ከም ዘፍሸሉን ወግዓዊት መደበር ቴሌቪዥን ሶርያ ብ29 ሕዳር ኣቃሊሐ እቲ ብሓይልታት ምክልኻል ሶርያ ኣብ ሰማይ ከሎ ዝፈሸለ መጥቃዕቲ ሚሳኤል እስራኤል ካብ ከተማ ደማስቆ ንሸነኽ ደቡብ ንትርከብ ከተማ ኪስዋህ ዕላማ ዝገበረ ምንባሩ እቲ ዝተጋወሐ ሓበሬታ ነጺሩ እንተኾነ ግን ሰራዊት እስራኤል ብመንገዲ ትካል ማሕበራዊ መራኸቢታት ትዊተር ኣብ ዘርግሖ መግለጺ ነቲ ብሶርያ ዝተዋህበ መግለጺ ካብ ሓቂ ዝረሓቐ ክብል ገሊጹ ነጽጎሎ ከተማ ኪስዋህ ከባቢያን ናብ ኣኽራንጎላን ብዘለዎ ቅርበት ዕጡቕ ሓይሊ ህዝቡላ ናይ ሊባኖስ ከም ቀንዲ ማእከል ክትጥቀመሉ ምጽንሑ ዝኸሱ ሰመዚ እስራኤል ኣብ ልዕሊኡ ተኸታታሊ ወተሃደራዊ ስጉምታት ክወስዱ ከም ጸንሑ ይገልጹ ኢራን ኣብ ሶርያ ንተካየዶ ቀጥታ ወተሃደራዊ ምትታውን ንህዝቡላ እትህቦ ወተሃደራዊ ደገፍን ከም ቀንዲ ጸጥታዊ ስጋእታ እትገልጹ እስራኤል ኣብ ልዕሊ ኣብ ሶርያ ዝርከብ ዕላማታት ኢራንን ህዝቡላህን መጥቃዕቲ ከም እተካይድ ይፍለጥ ብምኽንያት ጽባሕ ሓደ ታሕሳስ ተዘኪሩ ዝውዕል ኣህጉራዊ መዓልቲ ኤድስ መንግስቲ ሩዋንዳ ዜጋታቱ ብውልቆም ኩነታት ጥዕኖም ክፈልጡ ዘኽእል መሳርሒ ብነጻ ከም ዘርግሐ ተሓቢሩ እቲ ብናይ ምራቕ ቅምሶ ህላዊ ኤችኣይቪ ኣብ ኣካልና ንምርጋጽ ዘኽእል መሳርሒ ልዕሊ 99.7 ሚእታዊት ልክዕነት ከም ዘሎ ተገሊጹ በዚ ድማ ኩነታት ጥዕኖም ንምፍላጥ ናብ ትካላት ጥዕና ካብ ምኻድ ዝተቆጠቡ ዝነብሩ ዜጋታት ኣብ ባይቶም ኮይኖም ነቲ መርመራ ከካይዱን ኩነታት ጥዕኖም ክፈልጡን ከም ዝኽእሉ ተገሊጹ ልዕሊ 3 ሚልዮን ካብ ጠቕላላ ህዝቢ ሩዋንዳ ምስ ኤችኣይቪ ከም ዝነብር ጸብጻባት ጥዕና ናይቲ ሃገር የመልክቱ መንግስት ኣውስትራልያ ዓለማዊ ሙቐት ክሊማዊ ለውጥን ንምካት ዝጥቀስ ስጉምቲ ብዘይምውሳዱ ዝቃወም ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ተምሃሮ ብ30 ሕዳር ተኻይዱ ኣብዚ ኣብ ከተማታት ሲድኒ ሜልበርንን ካልኦትን ዓበይቲ ከተማታት ዝተኻየደ ሰላማዊ ሰልፊ ብኣሽሓት ዝቑጸሩ ተምሃሮ መምሃራንን ወለዲን ከም ተሳተፉ ማዕከናት ዜና ቃልሕን ኣብ ዝሓለፈ ሰሙን ካብ ርእሰ ከተማ ካምቤራ ተመሳሳሊ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ ምንባሩ ዝሓበሩ ጸብጻባት ኣብ ልዕሊ መንግስቲ ኣውስትራልያ ጸቕጢ ዝፈጥር ምዃኑ ይሕብሩ ኣብ ከሰል ዝምርኮስ ምንጭ ጸዓት እትውንን ኣውስትራልያ ብብከላ ኣየር በቀዳምነት ካብ ዝጥቀሳ ሃገራት ምዃና ዝሓበሩ ጸብጻባት መንግስቲ ሃገር ግና ነቲ ኣብ ከተማ ፓሪስ ዝተበጽሐ ኣህጉራዊ ስምዕ ክሊማ ንምትግባር ዛጊት ዝወሰዶ ስጉምቲ ከም ዘየለ ይገልጹ
ፕሬዚደንት ሩሲያ ቭላዲሚር ፑቲን ኣብ መንጎ ኣባል ሃገራት ቁጠባዊ ምትእኻብ ዩሮ ኤስያን ኢራንን ነፃ ናይ ንግዲ ዞባ ንምስራት ኣብ ዝኽእል ሰነድ ክተማንቢሩ ታሕተዋይ ባይቶ ሩሲያ ማለት ዱማ ነቲ ነፃ ዞባ ናይ ምስራት ውጥን ኣብ መጀመርያ ናይ ዝወርሕ እዚ ከም ዘጽደቑ ጸብጸባት ዘነጽሩ በዚ ድማ ኢራን ኣባል ናይትን ሩሲያ ኣርሜንያ ቤላሩስ ካዛክስታን ኪርጊስታንን ዝሓቁፍ ቁጠባዊ ምትእኻብ ክትከውን ከም ተቐረበ ተገሊጹ እቲ ኣብ 2015 ዝተመስረተን ብሩሲያ ዝምራሕን ምትእኻብ ቁጠባዊ ሽርክነት ብምፍጣርን ብምድንፋዕን ማሕበረ ቁጠባ ርግኣት ንምውሓዝ ዝዓለመ ምዃኑ ጸብጸባት የረድኡ ኢራን እንተ ተጸንቢራቶ ንበዓላ ተረባሒት ኣብ ርእሲ ምዃና ነቲ ምትእኻብ ዝያዳ ቁጠባዊ ውሕስነት ከም እትፈጥረሉ ኪላታት ይእምቱ ፕሬዚደንት ፑቲን ንኢራን ኣብቲ ምትእኻብ ምጽንባር ምስ ሩስያ ንዝህልዋ ኩለ መዳያዊ ዝምድና ኣብ ምዕዛዝ ሓጋዚ ከም ዝኸውን ዝሓለፈ ወርሒ ነሓሰ ገሊጹ ነይሩ እዩ ቁጠባዊ ምትእኻብ ዩሮ ኤስያ ናይ ንብረት ሰብን ንግዳውን ንጥፈታትን ናፃ ምንቅስቓስ ዘፍቅድ እዩ ኣብ ከተማ ካቡል ሰራሕተኛታት ህንጻ ብሪጣንያ ኣብ ልዕሊ ዝነብሩሉ ቀጽሪ ሽበራዊ ምዃኑ ዝተገልጸ መጥቃዕቲ ተኻይዱ በዚ ናይ 29 ሕዳር መጥቃዕቲ ብውሕዱ 10 ሰባት ከም ተቐትሉን 19 ከም ዝቆሰሉን ዘቃልሐ ማዕከናት ዜና ንዜግነት ናይቶም ግዳያት ብዝምልከት ዝተዋህበ ዝርዝር ሓበሬታ ግን የለን ኣንጻር ግዳማዊ ምትእታው መጥቃዕታት ዘካይድ ዘሎ ሽበራዊ ጉጅለ ጣሊባን ሓላፍነት ናይቲ መጥቃዕቲ ወሲዱሎ እዚ ኣብ ቀጽሪ ህንጻ ሰራሕተኛታት ብሪጣንያ ዝተኻይደ መጥቃዕቲ ጸጥታ ከተማ ካቡል ክሳብ ክንደይ ላሕሊሑ ከም ዘሎ ዘመልክት ምዃኑ ናይ ቀረባት ዓዘብቲ ይገልጹ ካብ መንግስቲ ኣፍጋኒስታን ዝቀረበሉ ዘሎ ተደጋጋሚ ናይ ዘተጻዊት ዝነጽግ ዘሎ ጣሊባን ንኣባላት ጸጥታ ናይቲ ሃገር ዕላማ ዝገበረ መጥቃዕታት ይሐይሎ ከም ዘለውን ጸብጸባ ይጠቕሱ ኣብቲ ሃገር ተዋፊሩ ዘሎ ሰራዊት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ማለት ኔቶ ከይወፀ ንሰላም ቅርብ ከም ዘይኮነ እዩ ጣሊባን ዝሕብር ዘሎ ኣብ መወዳእታ ድማ بدرجة عالم بجمجام حدا كاب حموش سبات بسنكي جوي سرعة أمجاجبه نموت كم زكالة حدش مصنعات حبيرو بمسرتي قابل علي 209 حجرات استخير مصنعتي سبات لا عقن ويون تحت عقن مجبي بموساد نتحدجا كم زكالة وتفلتو زبزحو كابتوم لا عقن مجبي زوسدو جود لتفلتو تحت عقن زوسدو دما كوت أو تجمع كم زلهم أبت مصنعتي تتغيسلو بتسرعة أمجاجبه سبعة وكسرات رزيكونه جزيف كوت أو كسرون كم زورد نتمصنعت زكايدو كلا تحبيرهم بمسرة حبريتا عالمنا واحد مجبي بزت أنكو عتبو عمتاوي 3.5 تريليون دولار جوي سرعة أمجاجبه بزختلو مخصص دما أب تمسس على جزء فرق تريليون دولار كسرة كم زجات وما تفليتو إذا خمسين كله متأن نايتي أب تقم زيو على زجوحة في مجبي عمتاو نزايده يمت كم زلو تستخيد مصنعات عن تيرو لعل فرق نايتي بدرجة عالم زفر أحملتن فرتاتن كم زباخن زحبرت تطبطب أب أقل دوت أنت زعل نتوم بسنك عتبو زموتو قديات آخال مخانو يردو زي خبركم تعذبتي زينة أبزي فتصم بروحنا يسرح معلتي سلام كم يسعدكم كبرات عزب تعرضوا زينا سبورت ونو زينا زنبولكم ميكال حرقوم بمانيا سلسة تحساس هاقراهم على السنكلان صباح كلام عبد كتم أسمرا ستاري مسمرا بزكايرو سبورت أو نتفتات تذكرة كتوعليا زي ستاف السنكلان أب سبورت شي حيل بزبل تيما زكاير سبورت أو نتفتات بمتحبار منستر عيون محبرا ودحنتن شنفر مستمرتي زوبا معكل كمون هاقراو فدرشن كوميتة بارا أولمبيك إيرترا زكاير وددر كوينوم هزبي باكال بمساك كساتفو نظام سنكلان كتبابع منا كايتنايز وددر عدمة أغريبا مالو برات عزب تعرضوا زينا سبورت أبزي فتسم سلام حبريتان تخاتلتي أجلجلوت تلفزيون إيرترا أب أستراليا نيوزيلندن أغربي أجلجلوت ساتلايت بزجورو زلمو معراي أب نيوزيلندن أستراليا تركبوا تعذبتي
أقلقلتنا راديون تلفزيون كتكتاتلو صنعكم مسمار يغير سلزلو بزي السعب حدش مسمار كتكتاتلونا كما تخلو نحبل فريكونسي 13545 بولاريتي فيرتيكال سيمبول ريت 22.5 FEC 340 تقدم حجي تقلقلوا صنعكم مسمر كساب مودات حذر معرض حدش مسمر كسرح ونتخونه دحر حدار قم كعد مخانو نحبر مينستري زينا